برائے مہربانی ہمارے اس چینل کو سبسکرائب کیجئے، ویڈیو کو لائک کیجئے اور زیادہ سے زیادہ شیئر کیجئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ خلو من والو منجر استاسو روستاسو منجر خبر دا سواب خبر دا کے بی کے چینل نا منجرو نننے ویڈیو زمونگا دا اولاد بارکی دا پا اولاد کی چکم لور دا نو لور تا دا اللہ رحمت ویلی شی منجرو نن زمونگ ویڈیو دا لور دا دی رحمت بارکی دا نو منجرو رازے ویڈیو وہ گو رے ویڈیو سر سر خبری کو منجرو تاسو دا ویڈیو کتا ویڈیو لنڈا ویڈیو دا منجرو دا دی ماشو میں عمر اتمیاشت دے او پا دی اتمیاشت عمر کی تاسو لی دل چی دا خپل پلار پا جڑا باندی دا دی سنگر دی عمل لے لیکن دا پا خبر نپوئی گی سوچ نیشتا ہو بیام پا غی اشارو اشارو پلار دا ہوئی تی جاڑا ما نو زما خو اللہ تعالی تا دا سوال لے چی سارا زمان یو طول مسلمانان چی کم زمان رون دی کم مسلمانان دینو اللہ تعالیٰ دی طول اللہ نکمل اولاد ورکی او بیا پا اولاد کی دا جنے چی کمائی لور چی کمائی نو دیتے اخی رحمت ندی ویلی دا دا رحمت صحیح شو ننننے وقتی ننننے زمانہ دی فساد دی وقتی تاسو ہو رہے نو اللہ کانو پا نسبت باندے جنکے چی کم دینو دا دا مور پلار دیر خدمت کی صحیح شو نو زمان دیر منگری دا انگا سی گفتانا یا دا سی منگری چی لور چی نو خلق پی خفائی نو زوی ما چی دا اللہ نا شکر فکار دے او دا اللہ نا نکمل اولاد دوا فکار دا نو منجورو تاسو دا ویڈیو کتا دیر زبردست ویڈیو دا لنڈ ویڈیو دا خود تاسو پکی دا دی معشوم اگا پیار محبت ہو لی دو چی دا با دی اتو میاشتو کی سمرہ خفکی گی پخبل بلار باندی نو ننے ویڈیو کی منگ صرف تاسو تا دا خولو چی دیتا رحمت ولی ویلی شی منجورو ویڈیو تاسو کتا منجورو چینل سسکرائب کے دیر مننا